یک مزنیں شاعر ءِ مسئلہ اشی کہ ہر وہدے متفاوت بی، چہ دگراں جدا بی۔ ما یک شعرے منیر صاحب ءِ نیم چمی چڑکا۔ اے تو دنیا ڈکشنریاں بپٹ ئے ترا نیم چمی چڑکا کستے نہ رسی، ہاں، ترا نیم رسی، چم رسی۔ ما وہدے چاریں، ہما سائیکولوجیکلی لہتے مردمانی کرا لفظ عجیب و غریب معنی دیاں۔ یعنی یک معنی لفظ جندے بی۔ لہتے جن ہمینچو وتی جندے توکا ہمینچو ہراب کہ یک جملہ چہ 15 معنی وت کشیں گپے جملہ چہ۔ شاعری اصل ہمانی سمجھگ ءِ واسطہ نہ، شما نوش شاعری ہر کسی واسطہ ہے۔ ما اے گپ ءِ بالکل مخالف، شاعری ہر کسی واسطہ۔ صحیح۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات، من اسحاق خاموش۔ ہر جاگہ نشتگ، وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپنداں، گوستگیں بار ءِ تہا شما چارگا ات کہ ما گوں ثانی سید ءَ شعر ءِ لبزانک ءِ سرا، شعر ءِ نازرکیانی سرا گپ و تران کنگا اتیں۔ مرچی پدا ما اے رد روان ءَ دیما بریں و پدا گوں ثانی ءَ مئے گپ و تران برجاہ انت۔ بیا گوں ما ہم دیوان و ہم مجلس۔ اچھا، اے تو استعارہ گپ جت کہ تو اے شعر کہ کیا ءِ شعر، مرچی چو 100 سال ءَ۔ بلے انوں اگہ منیر کہ استیں، منیر مومن صاحب گوشی کہ پیشانی ءِ درچک ءِ کشگ ءِ گپا جا، تو اے حلقہ ءَ کئیت ایشی سرا گڑا پرچا اعتراض کن؟ آیا اے نہ وانگے یا استعارہ ءِ ارزشت ءَ سرپد نہ ایں، یا کہ ہما کہ پوئٹک ڈیوائسز استاں شعری کہ آ شعری لوٹ آں، گزر آں کہ شعر ءِ توکا ترا اے چیزانی بالکل اجازت دئیگ بوتگ کہ تو شعر و ہما چیزے کہ یک شعرے کہ یک معنی یا چہ گیش تاکہ معنی نہ داں، و آ شعرے نہ بی نا۔ ہاں۔ زانتکار ہمے گوشاں۔ بالکل۔ کم از کم یک مصرعے کم از کم دو معنی بداں۔ بالکل۔ آ ترے چیدگی سمبلک بہ بی، رنگا بہ بی، ترے کہ استیں استعاراتی رنگا بہ بی یا شبینی رنگا بہ بی۔ بالکل۔ و اے حلقہ کہ وڑے اگاں اسٹیٹمنٹ وہدے دیما کایاں گڑا اے، من آن رد نہ گوشاں، بلے تئی ہیال ءَ چی اے کہ استیں؟ ترسیں اصلا۔ اے چونیں ترسیں؟ من اشکے کسے مزنیں شاعر بگی ترسیں۔ مئے دماغانی تہا ما استے وہدے پاپولسٹ بحث ءَ چاریں، ادب ءِ یا شاعری ءِ یا نظم ءِ یک چیزے ہم جوڑ بی، مولڈ ءِ نا، کسانیں دماغانی مسئلہ ءِ۔ جی۔ پاپولر شاعری ءِ اولی طریقہ ءِ واردات کہ مردم گوشاں کہ بھئی چون لکھگی، ایشی بھئی تو برو بچار مردماں چونیں رنگیں شاعری دوستی، برو ہمے وڑیں شاعری بکن۔ یک مزنیں شاعر ءِ مسئلہ اشی کہ ہر وہدے متفاوت بی، چہ دگراں جدا بی۔ ما یک مارا گپے یات بیت کہ چہ ہمے گپا، علامہ شفیع کدکنی سکیں بلائیں مردمے، سکیں زندگیں معاشرے نقادانی توکا، اے بلائیں بلائیں مردم کہ کریم زمانی بی، عبدالکریم سروش بی، اشانی تہا شفیع کدکنی ایران یک باز مزنیں مردمے۔ آئی یک زمانے یک جگہ لکھتا بوتا، بیدل شاعری سرا وتی نوجوانی ءَ کہ بیدل شاعری ءِ بے معنی ات استے، ہما شاعرانی واسطہ عبرت ایں کہ وتی شعر ءَ بے معنی لکھاں، کہ وتی شعر ءَ زور اچو کنگ لوٹاں، یہ را گدلا کنگ لوٹاں، یہ را مغلق کنگ لوٹاں، مردمانی سمجھا نہ لوٹی۔ صحیح۔ بلے ہم مردم کہ میچور بی رندا بیدل سرا وشتریں کتاب لکھتا، شاعر آئینہ۔ واہ، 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 واہ۔ ما منیر صاحب شاعری کہ چاراں استیں، منیر شاعری تو یک چیزے استیں کہ بازیں انگا جنی مردم آ معنی تک رسگ چے نیستیں مئے کرا۔ باز مزنیں جیڑہ اے، ایرا بے معنی اے۔ منا یاد اے مئے کرا سنگت و مردم بوتگاں، بلکہ برے برے تو ہوں سرپد بے، لفظ نوبت استعمال سر مردم سک اعتراض کتا۔ بالکل۔ نوں من چارتا شاعرانہ اعتراض نہ، نوں جواب دات ہم نہ کنے نا کہ شاعرانہ اعتراض کہ ہما ٹیٹ سرا۔ آ اعتراض ہما ہے کہ یک لفظ ءَ را محدود کنگ ءِ سرا ایں۔ مئے کرا لفظ محدود کنگ ءِ، اور شاعر ءِ کار لفظ ءَ را گنتر شایگان کنگی ایں۔ واہ۔ اے نشتگاں لفظ محدود کنگ ءِ سرا گپ جناں۔ ما یک جاگہ نوں قاضی صاحب انچو چیز سرا گپ جنگ ءَ ات، گڑا یک مردم ہمے گپ جا کہ قاضی صاحب ءَ را یک چیز استعمال کتا، اے رنگ نہ بی۔ اے استیں، اے سور باید مہ بی، اے بر چی بی؟ ہم شاعر تصور سرا ہوں، یعنی بالکل ترا اے گپ ءِ جیڑگ ءِ حق نیستیں۔ ہمے حساب برے برے لہتیں لفظ مردم ءَ ما وہدے چاریں، ہما سائیکولوجیکلی لہتے مردمانی کرا لفظ عجیب و غریب معنی دیاں۔ یعنی یک معنی لفظ جندے گی۔ صحیح۔ ما کسان بوتگوں، مئے اکثر لفظ چابک نا، چابک ہنٹر مئے کرا واضح چیزے۔ بلے ما ہٹی ما وتی مسکتی حلوا کہ دیستا، ہاں۔ کہ بارے اے خاصیت کو چی چیزے بوتا، بارے اے کم کشچگ چی بوتا، یا اے من گڑا اشی نام باز چابک بوتیں۔ ہما دفا کنے بھئی سک کش داں، چیز چابک نہیں، لفظ آہنگ نا، لفظ صوتی آہنگ۔ صوتی آہنگ، پدا بصری تئی، آؤ۔ چی کہ آؤ، ایسے کہ مطلب اشی نام چابک بھی بیٹی، پورے دگی، ایشی پورے لفظ مکمل کن شعر۔ آؤ۔ مئے کرا بازیں لفظاں آنی بنیاد ما چاریں یا پورا دگہ چیزے کا نام بوتے نا، وہ چی بوتے۔ نو شاعر ءَ را اچو واقعی اولی گپ اش انت کہ لفظ انسان منی دل ءَ شاعری اے واسطہ کتا کہ ما ہما درسیں مردم گپ ءِ سرا ما متفق ہیں، ہر دانائیں مردم کہ زبان سکیں نامکمل ٹولے۔ بالکل۔ زبان نامکمل ٹولے، زبان عامیں گپے واسطہ ما کسانی میں انکر مثال نہ ہوتا۔ وہدے شما واننتا استاد کہ مت آؤ، روکو مت جانے دو۔ نو روکو تو ادا فل اسٹاپ جنے، ادا فل اسٹاپ جنے، ای کسان ہے۔ بالکل۔ نو احساس کہ چونے بلائیں شاعرانی گپے آئی اظہار واسطہ ما شاعری کنے۔ صحیح، صحیح، بالکل۔ بلے اے لہتے چیز است کہ اے لسانیات ہم کستے زمرہ توکا کاینت۔ بالکل۔ گڑا ایشی مطلب اش کہ تئی قاری یا وانوک استیں یا ہما کہ شعرا گوں نزدیکیں، آئی ءَ کستیں لسانیاتی معاملاتانی توکا ہم دزمانجنی کنگی یا زانگی ہیں لہتے چیزاں کہ آ لسانیات معاملاتاں، مطلب لفظ بستار ہے کہ تو گپا ہے، بالکل۔ وہ ظاہر ہے ادا ایوکا تو لفظ را ایوکا شاعری سرا کستیں فٹ نہ کنے کہ شاعری تا لفظ در بوگ لوٹی۔ بالکل۔ فکشن تا ہم اے چیزاں ہمیں وڑا کستیں لفظانی، بالکل۔ مانا ہمیں وڑا شایگان بی۔ گڑا مطلب وانوک ہم کستیں لسانی معاملات یک نہ یک حدے زانگ لوٹاں تئی خیالا۔ سر، منی خیالا وانوک ذمہ داری چہ شاعر و ادیب مستر انت۔ واہ۔ چی شاعر و ادیب اگہ اے جیڑہ بے کہ منی قاری ہما، من یاد انت زی پدا من فون سرا گپ جناں، منی فین ءَ چی دوست بی، منی وانوک ءَ چی لوٹی، آ سطح ءَ گڑا بر، گڑا آ مقام ءَ چہ گپ جنگ، گپ جت نہ کن۔ اگر قاری ءَ را یک چیزے سمجھگی، زانگی، گڑا باید انت آ وتی سطح ءَ بلند بکن، بئے ہما شاعر ادیب تک۔ بے، بالکل، زبردست، شریں گپے۔ مئے کرا یک ہما فاسٹ فوڈ کلچرے کہ ہستے، منی جند ءَ اردو مشاعرہ باز ہیں، بلوچی شکر کہ نیست، بلوچی ما ہمست پر امید۔ اردو مشاعرہ تو باز رند اردو کہ تو شعر ونتا، ایک شاعر شر نظم ونتا، چیز کو دیما خننگو کہ باز مردم گوشتا، تو اگلی غزل تھوڑی آسان سی سنا دیجیے گا۔ اچھا۔ یعنی اگلی غزل تھوڑی آسان ہونی چاہیے۔ ابھی چیا آسان، یعنی تو شاعر ءَ را لوٹگا، شاعر یک پتہ نہیں کہ بالکل تئی سطح لوٹے۔ مسئلہ مستریں جیڑہ ایشی کہ یک جاگہ یا کہ لکھی مشاعرہ، یعنی خاص طور مشاعرہ تہذیب سرا بلوچی کو ما یک جاگہ گپ جتا کہ بلوچی تہا مشاعرہ توکا ہم کسے شریں شعرے وانی، اے داد رسی۔ اردو شریں شعر داد، ما گوشاں کہ ایشیں اردو شریں شعر داد، مردم درو آموش ما۔ دگہ نہ، چیزے سمجھا نہ، یعنی سمجھ نہ ہے۔ اے دے گپ کسانی حلقہ یا تئی جندے سنگت یار اتکیں تئی شعراں وانا زانا چی کنا۔ اسی سر بس خوبصورت گپے اردو مشاعرہ نے پوری رجحان واضح کا کہ استے یگانہ لکھی کہ مشاعرہ ایک انچی چیزی کہ ایت کو ایک مردم کے شعر سنانی اول سامع کرے چو وقت نہیں کہ شعر سمجھ بکن۔ ایشی واسطہ چیکہ چیکہ انسان وت ستا ولوٹی، آ بلے اکثر شاعر وتی جندا کس کسان لیولے کری۔ ہاں۔ ہاں، المی ہے۔ عقیل عباس جعفری، وتی منا اردو سکی مزن نام ہے۔ عقیل عباس جعفری صاحب منی کشا نشتا، مشاعرہ ما وانے، ما ایر کپیں، من گشی، نامعلوم لوگ۔ ہاں، نامعلوم افراد۔ ہاں، پاکستان کرونیکلز والا۔ ہاں۔ من گشی، یہ نشست کی غزل آپ نے سنائی ہے، مشاعرے کی غزل نہیں تھی۔ اچھا۔ مشاعرے کی غزل ہے نا، میں نے دیکھو میری یہ غزلیں مشاعرے کی غزلیں ہیں۔ مگر میر تقی میر و غالب کی مشاعرے والی غزلیں کون سی ہیں؟ مجھے بتایا جو میں مشاعرے کے لکھ کے رکھی ہوں۔ من چارا مرد منا چاری، ما دگہ ٹراس یا تھا نا، برے مشاعرہ زانا، ما دگہ ٹراس یا نہیں برے۔ ما جواب در اندر شرمندہ ایتا، استاد، بہت سینئر مردے، بلے آئی رنگ یعنی یہ نصیحت علی سلسلہ بند دی۔ مطلب چشے سینئر مردم ہم یہ بالکل، ہما ٹراس چی شکار ہیں۔ سر زی مت ایک منیر صاحب ایک ایسے منظور ایک انٹرویو سرا ڈسکس کرنے ایک سینٹنس ہے کہ آئی گوشتے کہ منی لبز امبار چہ منیر ءَ گیشتر ءَ۔ البتہ منیر ءِ شاعری ءِ زیبائی ایش انت کہ آئی ءِ نازرکی ءَ کسے گپ جتگ ءَ۔ ہاں۔ کہ آئی ءِ شاعری توکا نازرکی باز انت۔ تئی جند ءَ وہدے کہ من تو ڈسکس کرگا ءَ، بلے تئی ڈسکس ءَ چہ پیسر تو مطلب کہ اے سینٹنس ءَ کہ جیڑگا ءَ ظاہر ہے ترا ایشرا اپیل کتگ ءَ منظور ءَ کہ اے اسٹیٹمنٹ داتا، ہاں۔ جوانیں گپے۔ ہاں۔ اور تو تئی جند تو ایشرا ایمبیگویٹی یا ابہام ءِ زمرہ ءَ زرتگ ءَ چارتگ ءَ یا معنی آفرینی، معنی شایگانی ءَ یا نکتہ آفرینی ءَ، اے کجام تو ایشرا منظور اے سینٹنس ءَ چارگ ءَ ئے کہ منیر ءِ شاعری ءِ سرا کسیں گپ کرگ ءَ ئے؟ استاد، ما اصلاً لفظ نازرکی ءَ استر فون کہ نازرکی چے معنی ءَ؟ بلے برے برے گپانی دوران گپ چی بی، منی دل ءَ نازرکی لفظ پدا ما ادا ہم دی نازرکی لفظ من دل ءَ نازرکی ءِ واستہ نہ اردو ءَ دگہ یک اصطلاح لوٹی۔ منی دل ءَ نازرکی تمام چیزانی یک موجودگی، یعنی آئی معنی آفرینی ہم بہ بی، ایت کو تجرید ہم، ایت کو ابہام ہم، منی دل ءَ بلوچی ءَ کہ من وہدے نازرکی ءَ استعمال کنیں، ہمیں معنی انت کو استعمال بی۔ اے نازرکی ءَ اردو، اردو نازرکی، نازرکی۔ نازرکی۔ منی دل ءَ، من انوں گمان بوگا۔ صحیح، صحیح۔ بلکہ من چک نزاناں چی بارہ، بلے منا نوں گمان بوگا۔ ہمے وڑے استاد کہ ما برے برے چاراں ما لبزانی کہ نشست و برخاست ایں منیر صاحب شاعری توکا، آ وتی ہما بلوچی خالص نازرکی تے ہم برے برے چیئے کاں۔ ما مثال مطلع بچارے دا، کرپاسکیں برمشے ما توارانی بریگوں۔ اے کجام احساس ءِ، کجام، یعنی ایشی اے احساس ءِ ہما معنی آفرینی کہ وہدے تک مردم ایشی احساس مکن، پورا بیان کت نکن۔ ہاں۔ نیم چمی چڑکائے، نیم چمی چڑکائے کہ چارانی برے گوں۔ ہاں۔ اے چونی التجا، اے چون انداز یک التجائے کنگ بوگا ایں، یک مشورہ انداز دے، یعنی اے چی خوبصورتی ہے گما، اے ہما برے برے منیر صاحب شعراں کہ ما چاراں، ما خاص طور لہتے سنگتاں ادا آباد بکن، شہ باز کار کتا، یعنی ہمگہ کار باز لوٹی، بلے شہ اردو خاص طور ترجمہ کتا منیر صاحب شاعر۔ گڑا برے برے چون بی کہ بلے مردم ہستیں گشندہ جانا، منا یک روچے یک سنگتے ہستے چیا فون کن، منا گوشی، اے منا شعر ہستیں مانا ءَ بگوش گوں۔ منا یاد ہے کہ نوشین کمبرانی صاحب ءَ گوشتگ بوتا کہ چا گلاباں، چا چراباں شر نہ کشے، چا گلاں اندر نہ بے۔ تو کجائے کہ منی چماں دمے اندر نہ بے۔ چا شراباں سر نہ کشے، چا گلاں پدر نہ بے۔ گڑا ما استیں انگت را رو گوشیں، گوش استاد ترا یک رندے بلوچ پیدا بوگ لوٹی، پدا تو بلوچی ہما چیاں بہ سمجھے، لفظی ترجمہ، بلے ایشی پورا احساس کرنا، ہاں۔ چاہے بند کتا بوت نہ کن۔ صحیح۔ ہما احساس کہ پورا مردم را چے کتا، اے پدر و اندر ہے کہ کلیئر ہیں، ایشی ءَ چون ترا واضح بکا، ترجمہ ترا اے وڑ ایشی من ترا کوئی کام ہے، بلے اے احساس پورا۔ منیر صاحب شاعری کہ منی دلا کہ ہمے کہ ما چے نازرکی کہ منی دلا چے کتا، استفادہ کتا، واجہ بسمل صاحب، بلے بسمل وقت جن بہتر گوشتے، منی دلا نازرکی تمام چیزاں تو احساس نازرکی، لفظاں نشست و برخاست، تجریدیات، ابہام و معنی آفرینی۔ منیر صاحب ءِ رنگ ءَ بازیں مردم شاعر گشاں، بارے ما گپ بجن، ما بارے چے مرچی خودی چاہتا ہوں، بقول جنید حالات ہوں خراب۔ بازیں مردم منیر صاحب ءِ رنگ ءَ شاعری کن، نوجوان خاص طور ءَ۔ منی جند اکثر، منی جند بلوچی شعر لکھے واسطہ یک مزنیں وجہ ترسگ ہمشے کہ برے برے شریں شعر لکھے تو شریں تئی شعر نہیں۔ ہاں۔ آ شعر ءِ توکا من نہ گوشاں کہ آ لیول شعر بی، من گنتر وشی ہم میرا، بلکہ اے اگہ منیر صاحب عربی شعر ہے، منیر صاحب عربی شعر بلکہ منیر صاحب عربی شعر ہے۔ آئی تو بالکل تو چارے تیار تشبیہ نے، استعارہ نے استعمال درو چیز ہما یک اینگل جوڑ کتا۔ من برے توارت تو سرا سوال ہے۔ ما ہمیں گوشاں برے برے کہ نوکی نسل واسطہ باقی ہما کہ صاحب اسلوب شاعراں وتی راہ جوڑ کتگ درتکگاں۔ نوکیں شاعرانی تو واسطہ یک بلائیں چیز تو چارے کہ نوکیں شاعر کرا ہما تمام استعارانی استعمال و تشبیہ استعمال و تمام طریقہ اکثراً شر شاعرانی کرا منیر صاحب نی۔ واہ۔ اے باز مزنیں چیزے۔ بقول ما یک روچے نشتگ یک سنگتے من گوشی، ممکن اصل واسطہ شاعری اتکا منیر ارا اتکا پستان باید یک انچیں مردمے کہ اے شعر و تشبیہ بپروشی دگہ شعر چار تو یہ مچی۔ واہ، واہ۔ نو آؤ دگہ یک مسئلہ ما گندے، آ ایشی کہ لہتے مردم کہ شعر گوشگا یا منیر صاحب اندازہ، آئی دلا بے معنی گپ جنگ زن منیر اسٹائل شاعری ہیں۔ حالانکہ منیر صاحب شاعری ہے کہ ما وانے، منیر صاحب شاعری انچو یک ذہنی تلازم کاری گوں ہوار باز، باز، باز نازک۔ کہ یک معنی چہ دگہ یک معنی، دگہ یک معنی چہ دگہ یک معنی پیدا ہے۔ اس نے ہمیں مچو برے برے بلائیں مردم یک جملہ گوشاں، وتی روانی توکا۔ مئے پورا یک چیز جوڑ بی نا، کہ یک نظریہ بالکل ارا پرشی یک چیزے جوڑ بی۔ افضل صاحب ءَ کنے دیوان ءَ نشتگ ءُ گوشتگ ات، ما گوں بازیں مردم شریں شعر ءَ مومل سمجھی، مانا ءَ زانت نہ کن۔ لوگا مزنیں شعر ءُ مومل ات کو یک بال برابر فرق است، تنا یک مدے کدا۔ صحیح۔ چیا کہ ہما انچو مانا دیگیں، عام زبان ءِ جیڑہ اشیں کہ آ یک لفظے ءَ چہ یک مانا ءَ کشید کن۔ یک جملہ ءَ چہ یک مانا ءَ کشید کن۔ ہما ذہن کہ باز مانا کشید کت نہ کن، لہتے ذہن ہمینچو وتی جندے توکا ہمینچو ہراب کہ یک جملہ چہ 15 مانا وت کشیں گپے جملہ چہ۔ شاعری اصلا ہمانی سمجھگے واسطہ نہ، من نوش شاعری ہر کسی واسطہ ہے۔ ما اے گپے بالکل مخالف، شاعری ہر کسی واسطہ۔ نو ہمے گپ کہ چاری اے ذہن ہما پروسیسنگ یونٹ ہیں، آ کہ چاری اے دوئیں مصرعانی ربطہ آئی ہما مانا کہ دماغ فٹا مانا دیگا نہ ہیں۔ آئی دل مومل ہیں۔ آ کمیونیکیٹ کنگا نہ ایں۔ آ کمیونیکیٹ کت نہ کا، آ لفظاں گوں لفظاں جوڑینت نہ کنگا ایں۔ کنگا ایں۔ او یا ہما نوکیں چہر و تشبیہ کہ استعمال بوتا یا نوکیں ہما استعارہ کہ آرگ بوتا، آئی دماغ وسط آئی را کیچ کت نہ کنگا ایں۔ چہر و استعارہ ثانی بل نہ تئی گپ کاٹاں، بالکل ترکیبانی اگاں ما گپا جنیں۔ تو شعر منیر صاحب ءِ نیم چمی چڑکا۔ اے تو دنیا ڈکشنریاں بپٹے ترا نیم چمی چڑکا کستے نہ رسی، ہاں، ترا نیم رسی، بالکل۔ چم رسی، چڑکا رسی۔ بالکل۔ تو مطلب یکے و اشیں کہ ہمیں ترکیباتانی، ہمیں جوڑشتانی کستے وت یک مزنیں دنیا ہے۔ استعارہ وتی جاگہ، مجاز مرسل وتی جاگہ، بالکل۔ کستے علامت وتی جاگہ۔ میکر بلوچی۔